تقریر مقریر خبر ہی نہیں تھا اس یو چٹ چارا کو چستا پٹی بھی باندھے اور خبر راضی دا خاندانی منصوبہ بندی مالکما دا خاندانی منصوبہ بندی خبر اکڑی زب مسلمان نے مانا تپوس ہو چد امام صاحب سے مذہب دے دا معشوم دا پیو او دا امام شافی سے مذہب دے مال دا امام صاحب دو نیم کالا دے او دا امام شافی دو کالا دے اگر دو یار اور اس پٹی بھی خی چالا دا غلطا غلط لکم کوئی چی دا بچی کم راش چالا دا غلطا غلط کم کئی دا غلطا غلط پا دا چاپلار کم کی حال تا خزو ور تا کناٹی بر بن کرو اے رزیل قوما اے رزیل ملکا دیزے تے چاک رو رسولو کرون یو جنہ سورے دا پا درشکا کی دا لمن پر آوڑے دا منگو ٹیخ گارت ساسو مسلمانی مسلمانی نشتا ایو خضا و سود بے کولو خلق ورتیل گناہ دا مکاوا اگیو ایمان خرے ورے ایمان خرے ورے خوار مان دا دنیا گئے تو امام با میں جنازہ ہو کی او بس را پسے بس الویختی ملویختی ہوشی جوڑ زباو بخلشم تو پا جنازہ پس الویختو تاسو بخلش ہوئی دا گیر با دسپی پا کنا والا رئی یا بس الویختی پا اسلام کی وی جنازوں میں تو کواٹی گیٹ کی ملا رو چت کو چستا دے دے کے درد پیدا شوے دے چی جنازی تا ولاڑ ہوئے چی دے مڑی سر با بیگالا سکی گی ویلے نا نمال دا مڑی دے پا مور خروا چول کا نا تاسو درد پیدا شوے پا ایمانی ویلے ملا سے سم سارو خزوا